Qopheessaan Dr. Sheekh Musaa Su'aalaa. Qindeessaan Abdii Shariif Nuur. رتب القرآن ترتيلا. Darsiin kun torbaanitti guyyaa 4 garee tafsiira Qur'aanaa raadiyoo Faankii irratti isiniif dhiyaata. إذا كنت مرادا. Tafsiira Qur'aanaa Afaan Oromoo. Wayyaa jecha rabbii kiyyaan mi'oomta. أعوذ بالله من الشيطان الرجيم. ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما تنفقوا من خير Darsiin tafsiiraa kun dhaabbata raadiyoo Faankimiin وما kan isiniif dhiyaatudha. تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوف إليكم وأنتم لا تظلمون. Darsiin 19ffaa aayaata 272rraa kaateeti ilaa aayaata 282tti deemtii suuratul Baqara. يقول الله عز وجل ربنا كجو ليس عليك هداهم جا نبي محمدين كجلو ورثاني هدو بربادي يقات ربنا كجو محمدين qaceelloon harka kiyya jira, ati sababa fa'a taata malee jedhan. Laysa alayka hudaahum, qaceelloon biyyaa sirra hin jiru. Walaakinna Allaha yahdii man yashaa'u. Rabbiin nama fedhe qajeelcha malee. Laysa alayka hudaahum, qaceelloon biyyaa sirra hin jirtu yaa Muhammadow. Walaakinna ayyeehoon. Walaakinna Allaha yahdii man yashaa'u. Rabbiin nama fedhe qajeelcha malee qaceelloon biyyaa sirratti hin jiru. Innamaa alayka albalaagu wa alayna alhidaayatu. Ati ergumatti geessita, qaceelloon ammoo narra jira. Wamaa tunfiquu min khayrin, horiirraa waan baaftan falianfusikum, dantaa teessaniifi jechuudha. Wamaa tunfiquu min khayrin, horiirraa waan baaftan, karaa rabbii keessa waan baaftan, falianfusikum, galanni siidhaa danta lubbuu teessaniifi. Wamaa tunfiquuna, waan baaftan khabarun bimaana nahi jedhani. Wamaa tunfiquuna, akkam baafne, illa ibtighaa'a wajhillaahi, fuula rabbii barbaaduu malee kan baafne jedhu. Wamaa tunfiquu min khayrin jechuudha. Horiirraa waan baaftan karaa rabbii keessatti sawaabni isaa lubbuu keessaniifi takkaahuu dantaa teessaniif. Wamaa tunfiquuna, waan baaftan isin khabarun bimaana nahi, hin baasina illa ibtighaa'a wajhillaahi, sawaabaa fuula rabbii barbaaduuf malee. Wamaa tunfiquu min khayrin, horiirraa waan baaftan yuwaffa ilaykum, guutu rabbiin isinii galcha. وأنتم لا تظلمون، إسنين مين أمني. وأنتم لا تظلمون، إسنين مين أمني. Toltuu dalaytan isinirraa hir'isuun, hamtuun dalagin isinirraa haa'ee jedhu. للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا وما تنفقوا من خير فإن الله به عليم. للفقراء، الزكوات زكان مصروفات للفقراء، dhabaadhaaf kennamtu. الزكوات، زكان horiidha مصروفات للفقراء، dhabaadhaaf kennamaa jechuudha. Dhabaafam الذين أسروا في سبيل الله، karaa rabbii keessa kan hidhame. اللبو ثاني خرا ربي غيثك كندن لا يستطيعون ضربا في الأرض بي غيث إمالتاو خنندن ديني هيام إمامات ملجل إنما الصدقات زكان كنته مصروفات كنمانته إن يهدبا هريناتي في خنما لبا أكم الذين أوصروا في سبيل الله خرا ربي غيثك كهدمي خرا جهادا لا يستطيعون ضربا في الأرض بي غيث إمالتاو خنندن ديني هيام إمامات ملجل يحسبهم الجاهل واللالان هذا ثاني خيثا ياد أغنياء دريجي كنياد من التعفف خناراتي فموجة يحسبهم الجاهل واللالان هذا ثاني خنسا يادو بخنن أغنياء دريجي كيسا يادو لأنني سنبين دريجي تورا يادو من التعفف خناراتي فموجة من قلسا تعرفهم بسيماهم جيتو طبعا خني حيم إمامات ملي ملتاون دن دين خنم لسان بين دريي سوسن على معناني بيت يا محمدوي لافنة دفيدا في علامة سجودا فافي ملكية قادرة عندك تعرفهم بسيماهم على معناني بيت لا يسألون الناس نمن كرة إلهافا في كنين كرة إنما كرة اللي نمجن لا يسألون الناس نمن كرة إلهافا إنما نكاهو تلكنين وما تنفقوا من خير هري روان بافتن فإن الله به عليم رب بهذا فمجاز لكم عليه غلط الرب سني قال لفن في آية الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. الذين ينفقون أموالهم ورين هري باسو هل كان يقويا هم باسو هنجتي بسقيسا كم باسو يجو هل كان يقويا باسون هنجتي بسقيسا باسون قاريا فاقرأجو الذين ينفقون أموالهم ورين هري ثاني باسو هل كان يقويا هم باسو هنجتي بسقيسا كم باسو يجو فلهم أجرهم جزاء لك ثاني رب برجرابي صدايا خنين قامني غيره بيتي صدايا دا بكا سينانين قامني گویان سن گویا قیامت آیا الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. الذين يأكلون الربا والربا لناس مقابلة مال بمال أو مطعوم بمطعوم النماء أو الزيادة الحاصلة في مقابلة مال بمال أو مطعوم بمطعوم خال عن شرط من شروط المعاملة جميعا سنيني ربا جميعا قاعدة ديبرو ونگاري شيء نمارتا گئی ونتو وان سني اديسان نمني حدين بين ونه وان كان جي غرار جباچون دند وان جو وان ديس ورغرين دي النماء او الزيادة الحاصلة في مقابلة مال بمال او مطعوم بمطعوم خال عن شرط من شروط المعاملة شرطي بتي غرغرا رعالة تانان لمك غيثة تانان مالك غيثة تانان شرطي معاملة رعالة تانان. Dhalahuma jennaan jechuudha. Haaya alladhiina yaakuluuna ribaa warri dhala nyaatu laa yaquumuuna qabrii isaanii irraa ka'uu hin danda'an illaa qiyaaman ka qiyaami alladhii yatakhabbathu shayxaanu min almassi ka'icha akka nama shayxaanni isa kukuffisuu malee maraatummaaf jechuudha. Maraatu shayxaanaati jire jechuudha. Laa yaquumuuna qabrii isaanii irraa ka'uu hin danda'an ka'icha akka namicha ka'uu malee kan shayxaanni isa daddarbu maraatuu irraa jechuudha. Zaalika ka'uu dadhabuun kun namni dhala nyaatu qabrii irraa ka'uu dadhabuun kun bi'annahum qaaluu waan jedhaniifi. إنما البيع مثل الربا كن عكس التشبيه يعني عكس التشبيه يعني إنما الربا مثل البيع يعني إنما الربا دالتي مثل البيع كما غرغراتي متي وان إنما الربا جتني في معنى ترفين دلانا أركمتو مثل البيع أكما ترفي بتي غرغراتين أركمتو متي وان جاني في قبري راهون دندن لا يقومون هون دندن قبري ثاني راهون دندن إلا قياما كوما كقيام الذي أكخو قربا يتخبط الشيطان تخفته من المس مرات الرجل ذلك نورد على خو دندبون كني بأنهم قالوا واني ثان جانبي إنما الربا دبرت الله إنما الربا صرفين بتي إنما الربا صرفين ترى مثل البيع akkuma tirfii bitii gurguraan argamtuutii miti waan jedhe. Wahallallahu al-bay'a haala rabbiin tirfii bitii gurguraa halaal godhee waharrama riba tirfii dhalaan dhuftu haraam godhee. Faman jaa'ahu namni isatti dhufe maw'izatun dhorkaan rabbi irraa hatti dhufe ayaanni quraanaa kan dhoorke fantahaa ani ribaa dhalarraa kan dhoorkame. فله ما سلف قبل النهي وان دبر نياچو قبا دور كادر وان دبر نياچو ني قبا وامره الى الله امرين ساغم ربيتي من الاجر والجزاء ومن عاد نمني مور على نياچو تديبي فاولئك اصحاب النار جمع بالذات هم فيها خالدون كيف واروا على تانيني آكل الربا نمن على نياته كافر جيجو إن استحله يحلالي هذه دلقا قرقدو دلقو نمن كبر سيرتو أمنتي لا نمن با ما لم يستحل له وان حلالي تيادي حلالي يانان كبر أمنتي رابد خلافا للخوارج عن خلاف إنسان دلقا قرقدو دلقنا فهو كافر خالد مخلد في نار مياه أما آيات خنما ترى بريدة آية يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. يمحق الله الربا في على ربي النهقة ويربي الصدقات أرتم ربي النترفيسا أجج تكتي كنا قدا كنا دبتربا قدا دبتربا نمام متين بين قدا. يمحق الله الربا ترفيد على ربي النعقة هم بيتها الدماتو هم بيتها ترتو ضربوا دا ربي النعقة ويربي الصدقات سمو باطل صدقات نترفيسا ذاتان البقاء انبسا بركان البقاء انبسا والله لا يحب ربي انفدو كل كفار الله كل نممو كفريتو بتهليل الربا با تلحالال قدتو دان كان كفر أثيم بأكله نياتا ساتين دلاوا خنته كنو ورد على كافر جي آيان أسباسين مثلا بقدك خالد جي بقتان كافر جي والله لا يحب ربي انفعله كل كفار بتعليل الربا جي كلنا من الحلال قدتهم كبر انفعله أثيم بأكله نياتا ساتين دلاوا خنته آيان بلي إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. إن الذين آمنوا ورين كيسا دوبان طلع دلقا غارين لخندلقه. Salaata walitti dhaabee zakkaa waajibaa sunnaa kan kannate. Jazaa dalagaa isaaniitiin Rabbi bira jiraatu. Sodaa yaada kan hin qabne. Gidee bitti sodaa yaadaa bakka seentu hin qabne. Inna alladhiina aamanuu warri keessaa duubaan tole. Dalagaa gaarii kan dalage. Walamalu saalihu dalagaan gaariin juzu min al-iimaani. Oo ammoo shartun likamaali al-iimaani jenni. Dalagaan hayyee warreen keessaa duubaan tole. Dalagaa gaariis kan dalage. Salaata kan walitti dhaabe. Zakkaallee kan walitti dhaabe. Ammoo zakkarahuma salaataa fi zakkaa dubbate. Eega dalagaa gaariitiif ihtimaaman bihi mala. ذكر الخاص بعد العام اهتماما به. نجبي. اللهم اجرهم جزا دلقا ثاني في الرب بلا جراد. صدا يادا خنين قمني. جده بيت صدا يادا بقى فهمتم قمني. آية. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن Darsiin tafsiiraa kun dhaabbata raadiyoo Fankimiin kan isiniif dhiyaatudha. Uummatawwan garii kan dhala maallaqa hiree jira. Garii fudhatanii mata galee kan hin fudhatinihi aayaanni dhufee dhorkee. Dhala horii hiran garii guurratan wal faanan fixanii aayaanni walakkatti dhufe. Maal jedhan duuba sun? Yaa ayyuha alladhiina aamanuu yaa warra keessaa duubaan tole ittaqullaha rabbi sodaadhaa wadaruu dhiisa maa baqiya min arriba dhalarraa waan hafe akkasumatti dhiisa. In kuntum mu'miniin yoo ka rabbi amantan taatan takkaa'uu aayaata ribaa yoo dhugoomsitan yoo garii fudhattaniis hamma gachuma dhiisaa aayaata haram godhe. فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون. فإن لم تفعلوا يوم دلجين وأنا فديث سيوم دلجين فأذنوا بحرب من الله ورسوله. لولا ربي رسول الراتات بكتا وان ربي رسول رنما لولا حرامي أچنجرو. فإن لم تفعلوا يوم ديسين وانا بسن دلال رايون ديسين فأذنوا بخاقب قباننا لولا ربي رسول الراتات قباننا. وإن توبتم دلال رايوني في توبتن فلكم رؤوس أموالكم والنهر خيتني تيسني جرا كيف في الرئيس. لا تظلمون خلينا ممين كيف فرطون ولا تظلمون خلي في بيت من أمن وأنا أبدا أتمنى لخني على من عندك ديدوما خني ترافرات مليون ما خني ترافرات ملي كيف اتقوا الله رب سودان أهم في الرأيك وذروا ما بقي من الربا دلال راوانا في الراديسة إن كنتم مؤمنين يخرب في آيات أمنتن تاتا وانا فديسة أما كنتم فإن لم تفعلوا ينديسن لولا ربي رسول أبو بكر يوم موت غريبا خنا راتوبتن وانا هوري خيسني تيسني جرا لا تظلمون موقع تربي فودون كان نممين وانا دبودانس كان ميدمني ايتني آية. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. آية. وإن كان يوني في أركمي كان ناقصا جنين وإن كان ذو أسرة تبايوني في أركمي والرهري تهن تنرى تبايوني في أركمي فنظرة أفتشو في سن الرجل إلى ميسرة هم إني وأركتو جي والرجل هري تلقي هنتن يدباته هم أركتو أفتر وأن تصدقوا قولي ديب تنيتو خير لكم الرئيسني ويا. إن كنتم تعلمون نوفر ويا بيتني وإن كان ذو أسرة نبا يأركن كان تاما جنيني وإن كان ذو أسرة نبا يأركن ورلك اتخان تنرى نبا يأركن فنظرة جج وأن واجبا نظرة ليس آفته إلى ميسر أما إني وإياي وأركن وأن تصدقوا أن مولمتني في الرصدقتنيت خير لكم الرئيسني ويا إن كنتم تعلمون نور ويا خبيت يوتاتني. واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. واتقوا صداتا آخر رائقا يوما قيا قيامها ترجعون فيه إلى الله إذا كما ربي قديسا ثم توفى كل نفس دوبا قوتو خنقلتم كل اللب جزاوان دلقت وهم لا يظلمون خنم من أمنيرا وهم لا يظلمون هذا خنم من أمنيرا. واتقوا في الرائقة تقاو صداتا يوما قيا قياما في الرائقة إذا خيسا كديفا موجراتا كما ربي ثم توفى قوتو خنقلتم كل اللب جزاوان دلقت وهم لا يظلمون خنم من أمنيرا تلتو دلق سر الرسول همتون دلق سر خاي. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه وليكتب بينكم كاتب بالعدل ولا يأب كاتب أن يكتب كما علمه الله فليكتب وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل وليه بالعدل واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم. يقول الله عز وجل يا أيها الذين آمنوا إذا قدام تك إذا آيات قرآن آياته نوديني هنيا. Irra kabajamaan irra daraja qabeessi aayaata quraanaa aayatul kursiyyi jedhan. يا أيها الذين آمنوا يا ور إيمانا وإيمانا وصفني. يا أيها الذين آمنوا يا ور خيتا دوبان تولي إذا تداينتم بدين لكي تكهنوا يوقفيتا تكاو قانتا تكاكانتيسو يوقفيتا إلى أجل مسمى غرق أني بكما تكانتا يوقفيتا فاكتبوه قانتا سن كتبا أجل وجن كتبا. يا أيها الذين آمنوا يا ور دوبان تولي إذا تداينتم بدين قانتا تكاهو لكي تكليكي تكليكيسو يوقفيتا تكاهو قانتا تكمو قاتولك قانتيسو يوقفيتا قني بكما تهي وج تكاهو غر قني بكما تهي قانتا خنو يوقفيتا لكي فاكتبوه ديني سن كتبا قني وجن كتبا أكدت كتبا أما سمودين فاكتبوه أمرين كن أمر إرشاد يعني أمرين ما قجل يعني فإنه أوثق للأمانة أمانة نافي خطبون كنا ما جب ملي خطبوا دي سودا فندلو ويكتب أكبر الرئيس بينكم إدو خيثني كاتب بالرئيسان ويكتب أكبر الرئيس إدو خيثني كاتب بالرئيسان بالعدل حق أنججو اتندو الرئيس حقا بالرئيس ولا يأبى كاتب بالرئيسان ددون قبو أن يكتب بالرئيس كما علمه الله وان ربي برو برسيسه جج وان ربي برو برسيسه جج بالرئيس خنددو هم قبو وجران تاكو كلمة باقا ولا يأبى خبر بمعنى النهي هنددين كاتب بالرئيسان هنددين أن يكتب بالرئيس هنددين والرب برو برسيسه جج فيكتب كونه أكبر رئيس ويملل أكبر رئيس فيس الذي عليه الحق إني لكين كانتان الرجل همنا النجراج أكا فيه برئيس وليتق الله ربه ربي ساق صداس إني كانتان الرجل هن أكبر رئيس فيس أكا ربي صداته أكبر رئيس فيس ولا يبخس منه شيئا واتكران الرسين أكما جرت تاخذ فيه. فإن كان الذي عليه الحق إن لكي أنتان الرجل تيوته سفيهم قوايوني فته أو ضعيفا تكاو أموهدا الربا فايوته أو لا يستطيع أن يمل خطبسيتو خنندن دين يوته مالك أفان فاولالو فليملل وليه أنا أنتين نمك أنتان الرجرتو هابر ليسيسو أبونا بتغنى همنا الرجل هم الرجل ثم قتبايا. فإن كان الذي عليه الحق إن لكي أنتان الرجل تيوته سفيها قوايوته أو ضعيفا تقاوم موهدا الربا فايوته أو لا يستطيع أن يمل هو قتبسيتو خنندن دينيوته أفان فاولالي فليملل لها خطب سيسو بالرئيس سيسو وليه آنانسا بالعدل حقا جتو أكما غافا أبان أنتا خطب سيسو حقا خطب سيسو تي غافا وليه تاتي تقانا خطب سيسو واستشهدوا شهيدين لكي فودو في لكي خنو خنانتي رقالا مرقا من رجالكم دي رغيسن الراخنتيلا وقال خنتن تقاو لكي فلتن نملا مرقا باسا أمرين أمر ندبي للإرشاد الأمر أمر إرشاد وجهي لا أمر إيجاب بل هو أمر ندبي واستشهدوا شهيدين رقال مرقا باسا خنوا في فرشو الرتيس من رجالكم ديرتيسن تمومنا الرأي فإن لم يكونا رجلين ديرتلا ميون جلاتنو فرجل وامرأتان قرباتك في دلالة ما ترقاتها فرجل وامرأتان يشهدان جج فرجل قرباتك في انتلو تكرقابها لكي خنوا في فرشو الرتيس. Mimman tarlawna min ash-shuhadaa'i jechuudha. Ragaa baaftan kuni nama isin ragummaa isaa jaalattanirraa kan ta'e jechuudha. Warri isin ragaa baaftan kun immoo dhiiraa haa taatu dhalaa haa taatu warreen isin ragaa isaanii jaalattanirraa kan ta'e jechuudha. Warreen isin ragaa isaanii jaalattanirraa kan ta'e jechuudha. Duuba wanni dhalaan lama taatuuf maali? An tadilla ihdaahuma waan takkaan dhalaa lamaanii irraanfattuuf. Fatuzakkira ihdaahuma al-ukhraa takkaan dhalaadhaa kan irraanfatte haa yaadachiiftuuf jechuudha. Dhalaan lama tahuun an tadilla waani dagattee dogongortee irraanfattuuf. Takkaan dhalaa lamaanii duuba talammaffaa haa yaadachiiftuuf jechuudha. ولا يأبى الشهداء أماس خبر ما نانا هيتي رقان ديوان الكرقابه إذا ما دعوا قياما ما بعد إذا ترى لمتاتي أن تدل إهداهما تكان ترى لماني وأن تقوم قرطوف تكاو إرام فتوف فتذكرها يا تشيفتوف تكان ترى لماني تانجج ولا يأبى الشهداء خبر ما نانا هيتي رقان ددون قبو رقان هنددين إذا ما دعوا وقيام من ما بعد إذا زائدة لكن لا تخلو عن فائدة جديدة. ولا تسأموا هنفتنا أن تكتبوه أن تاتنا بريسو نفتنا تقاتو قدتو إلى أجله كنيسة والجنين باب متسي ديك. ولا تسأموا نفتنا أن تخطبوا نفتنا تقاتو قدتو كنيسة والجنين مالي ذلكم قانتا خطبو هناتو أقصد عند الله ربي برد حقا وأقوى مغرغار هذا لشهادة رقاب الله ورقات الله رقابها وأدنى أما ستهونا ألا ترتابوا شك أبو تسك ذلكم كنتم قانتا خطبو هناتو أقصد عند الله ربي برد حقا وأقوى للشهادة رقاب الله دريرا أكاهو غرغارا وأدنى الله ترتابوا شكو ربط الله هو إلا أن تكون تجارة ججو إلا أن تكون قانتان سيوتاتي ملي تجارة ججو نقد يوتاتي ملي حاضرة أما كنتاتي تديرونها تيسي غرغت جلجتا إدو خيسنتي هونو خنينا إلا أن تكون الدين قانتان سيوتاتي ملي نقد يوتاتي ملي أما كنتاتي يوتاتي ملي تديرونها تيسي غرغت جلجتا إدو خيسنتي هونو خنينا فليس عليكم جناح دلين بدي بل ثاني سنرة ثاني الله تكتبوها كانتا ختموا نبو دلين من قبلا لكنه مو فيدا سديد أبدا فيدا سديد ربي برد حقته نما غرغارو شكو نبو فليس عليكم جناح الله تكتبوها كانتا ختموا نبو بدي بل ثاني واشهدوا رقاباسا إذا تبايعتم وقوة ولي قرقرتن رقابة ساعة ونصي قرقرة الرابطة ولا يضار كاتب ولا شهيد بريتاني سندرقم وان بين خطبينا بريتاني سندرقم بلا تجرى ملكة فاجئ ولا شهيد الرقاني وان بين رقابة ولا يضار كاتب ولا شهيد بريتاني رقاني ذكرهم قبل خبر معنا نايت ذكرهم بدين وإن تفعلوا يودا ليتنا ذكرهم هنا فإنه فسوق بكم دين الرب غيثني مرجع ربي وإن تفعلوا يودا ليتنا وذكرهم هنا وانجكم هنا يودا ليتنا فإنه فسوق بكم دين الرب غيثني واتقوا الله ربي صدقنا ويعلمكم الله ربي نسم برسيسا وانهم بينهن والله بكل شيء عليم ربي هم يوتو بيخانا جزانا ما قال الله سبحانه وتعالى.